بلوچستان کے یونیورسٹی آف ٹیکنالوجی خضدار سب کیمپس تربت میں ماڈلز اور پینٹنگ ایگزیبیشن پروگرام کا انعقاد ہوا، جس میں طلبہ و طالبات نے مختلف پینٹنگ اور ماڈلز کے آرٹس نمائش کے لیے رکھے تھے، جہاں سوسائٹی کے قیام، معاشرے میں تعلیم کی اہمیت اور بینکاری سمیت پولیس کی معاشرے میں امن و امان قائم رکھنے سمیت فارم ہاؤس کی اہمیت کو اجاگر کیا گیا تھا، جس میں اوپن میوزک پرفارمنس بھی پیش کی گئی۔ University of engineering and technology کے ڈائریکٹر شعیب احمد نے کہا کہ آرٹ کی تعلیم کو اپنے سماج میں کس طرح عملی جامہ پہنانا ہے، ان نمائشوں سے مزید آئیڈیاز ملتی ہے۔ اور انہوں نے کہا کہ پرفارمنس آرٹ بنیادی طور پر سوسائٹی میں ڈائیلاگ کا آغاز کرتا ہے، سماج میں موجود سیاسی، سماجی یا اقتصادی معاملات کے بارے میں لوگوں میں سوچ اور فکر اور بحث مباحثے کا ذریعہ بنتا ہے۔ اس موقع پر اسٹوڈنٹس، ٹیچرز، میڈم شیرین آدم اور احمد بن سکینہ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ مئے کوشش ہستیں کہ صدا چی ما 1000% بہ دیاں، لیکن مطلب کہ گونڈو چنچو ہستیں کہ انٹرسٹ ہستیں کہ یہ فیلڈ توکا کار بکنن۔ مطلب کہ میں جیسے کہ فرسٹ سیمسٹر والا گونڈو گندگا سک باز زیادہ انرجیٹک ہاں کہ کار گونا انوالو ہاں، شپ تا روچ مطلب کہ کارا بوتگا من دیستگا the department توکا۔ تو مطلب سک باز وشی بیتیں کہ تو ایوڑ گونڈو گندے کہ کار کنگے شوق اش ہستیں، ترا بھی بوسٹ اپ رسیتے کہ تو شے تئی دل گوشی کہ تو بھی کار بکنے دیم ترا نا۔ یہ چیز سک باز شوقیں چیزے۔ من گوشاں کہ مطلب کہ اگر گونڈو کے انٹرسٹ داراں، اگر آرٹ بھی بیتیں، رقص بھی بیتیں، یا تو کرافٹ میکنگ بھی بیتیں، تو ما کوشش کنن کہ گونڈو مئے گونا کانٹیکٹ بکنن۔ مئے ادا ویسے بھی آلریڈی سیکنڈ ٹائم ڈپلوما بھی چلگا ہے یونیورسٹی جندا آرٹ حوالہ چے۔ اور باقی اگر گونڈو کے انٹرسٹ داری چیز واسطہ گڑا مئے گونا کانٹیکٹ بکنتے، مئے نمبر، مئے تو سوشل میڈیا مئے گونا کانٹیکٹ کنتے یا تو مئے نمبر لوٹیتے۔ تو مطلب کہ یہ چیزاں را ما دیمترا برت کت کنیں۔ مئے اولی گپ اش انت کہ ما انوی وہدے توکا، ارائے توکا اگر بچاراں کہ یک وانگ جاگہ یے توکا اسٹوڈنٹانی ہما کتاب و تھیوریزانی ساتھ ساتھ بازیں انچیں اسکلز ہستن کہ مارا ای دورے توکا آنی سکا زیادہ ضرورت بیتیں۔ خاص کر مئے سوشل ڈیولپمنٹ اسکل کہ مئے گونڈوانا اگر ڈنا ما گیدرنگے توکا رواں تو آنے کم از کم ای کانفیڈنس بہ بی کہ آ کمیونیکیٹ مردمانی گوما کت بکننتے یا پھر ڈنی ملک ء رواں، ڈنی علاقہ ء رونتے۔ تو خاص کر مرچی اے بھی ایگزیبیشن ء مین مقصد اش انت کہ گونڈوانی اسکلز آنا پروموٹ کنگ اور ای وڑی باید کنڈکٹ کنگ بہ بی۔ من گوشی مئے سٹی ء مکران ء اسکولانی توکا، یونیورسٹیانی توکا اور ای کارانا باید اپریشیٹ کنگ بہ be. University of engineering and technology جو کہ خضدار کیمپس ہیں کہ ادا تقریباً 2021 آ چہ اسٹیبلش کنگ بوتا اور ایشی توکا سر مئے مکران ء خاص کر ڈویژن ء واسطہ سکیں مزنیں اپورچونیٹی ہے کہ مئے گونڈو ادا ٹیکنالوجی اور مئے گونڈو ادا انجینئرنگ سکت کت کناں۔ انچو کہ ریسنٹلی ادا مئے فنکشنل اساں الیکٹرک انجینئرنگ ء ڈپارٹمنٹ ء، سول انجینئرنگ ء، I T department ء اینڈ کمپیوٹر سائنس ڈپارٹمنٹ ادا رن کنگا ہاں کہ مئے بازیں انچیں اسٹوڈنٹ کہ ڈنا شت نہ کناں یا پھر خضدار وانگ جاگہ شت کت نہ کننتی تو آ ادا اتکت کننتی اور ایڈمیشن زرت کت کننتی، خاص کر انجینئرنگ اینڈ ٹیکنالوجی فیلڈ ء حوالہ ہا چی کہ ادا یک سکیں شریں سیٹ اپ ء، یک سکیں انیشیشن ء ادا زورگ بوتا اور ادا بیاہاں اور خاص کر تعلیم حاصل کنگ ء واسطہ۔ منی نام عثمان ہے اور ما بی یو ٹیک ء وانگ ء خضدار سب کیمپس تربت ء اور ما سی ایس ڈپارٹمنٹ اسٹوڈنٹ ہی ہوں اور مئے پروجیکٹ بوتا فارم ہاؤس۔ فارم ہاؤس ہم استا بنائینتا، مئے مقصد ہمے بوتا کہ مردم ای شہری زندگی مردم بیزار بی، دم با، گاڑی گبیر گباریں، جنگ و دعوائیں، شاہ مردم بیزاری بی۔ ما واسطہ مردم انجوائمنٹ لوٹی، اگا فارم ہاؤس مردم نہ رو، دشتیں جاگہ مردم کوہ بنا باغ یا رو، انجوائمنٹ کا سنگتانی گوما۔ اور مئے کانسیپٹ فارم ہاؤس بوتا، ما فارم ہاؤس بنائینتا کہ مردم در انجوائمنٹ سنگتانی گوما انجوائے، چکر، سیل و تفریح، پکنک کنگ، مئے کانسیپٹ ہمے بوتا سمپلی۔ ایجوکیشن ڈپارٹمنٹ ء یک اسٹوڈنٹ ء اور مرچی کہ ادا یک ایگزیبیشن کنڈکٹ کنگ بوتا مئے اسٹوڈنٹانی واسطہ، تاکہ ما اے چیزے توکا زیادہ موٹیویٹ بہ با اور ایکٹیو بہ با، تاکہ ما وتی ٹیلنٹ آرا مردم دیما یک شریں وڑیا شو بکنا۔ اور مئے کہ آرٹ ء ما بنائینتگا، مطلب مختلف آرٹسٹانی، پیبلو پکاسو بیتیں، کارا واکر بیتیں، مختلف آرٹسٹانی ما آرٹ بنائینتگا تاکہ مردمانا ما اے چیزا شو بکنا کہ مطلب مئے توکا ہچو ٹیلنٹ ہستیں۔ اور مئے کہ چونکہ آرٹسٹ نام یا کارا واکر ہے، مطلب اے آرٹ توکا یک اسٹوری بیان کنگا کہ پاسٹ ء مردمانی گوما چو انفیئرلی ٹریٹ کنگ بوتا، آئینی اسکن کلر ء وجہ چی۔ ما لوٹا کہ مطلب مئے جو کہ کنٹریز یا پھر سوسائٹیز ہیں توکا یا کہ سوسائٹیز توکا ہرچی کہ وائلنس، کرائم، ریس وغیرہ ان سرا کہ بوگا ہے، اے چیز کم بہ بنتی۔ مطلب مئے کنٹریز یا سوسائٹیز ہیں توکا درست مردمانا ایکول رائٹس دیگ بہ بیتی۔ سمپلی سر، مئے چیز ایش نا، نوں ما جس کہ اے گریڈ سسٹم جو ما بنائینتا، یعنی ما لوگ پہ لوگ یعنی بجلی پرووائڈ کنگا ہوں، جو مئے 11000 واٹ بجلی، وہ سب جو کہ مئے مین تار ہوگا، تھری فیسز تار، ایشانی توکا 440 واٹ بجلی، وہ لہتیں سمپل ایشی یو کے ٹیک یعنی بجلی سامان، لہتیں لوگ ہستیں یعنی انا جیسے کہ 440 واٹ بجلی جندے ضرورت ہے، یعنی تو کوشش بکانا 440 واٹ بجلی جند بدے، یعنی زیادہ یعنی مدے یا کہ یک لوگ یارا 220 واٹ بجلی ضرورت ہے تو یہ 220 واٹ یعنی بجلی بدے، یعنی تو زیادہ یہ تی معاشرے واسطے بھی نقصان بیتی، تی گریڈیشن واسطے بھی نقصان بیتی۔ یعنی میں سمپلی میں پروجیکٹ کار جیسے کہ ہمیشی یعنی ما لوگ پہ لوگ بجلی یعنی چو پرووائڈ کنا۔ سمپلی ما اودی لوگ پہ لوگ یعنی بجلی پرووائڈ کتا ہمیں طریقہ۔ مئی نام قبلہ اصغر ہے اور ما چہ بی یو ٹی سب کیمپس تربت یونیورسٹی وانگا ہوں اور میں یونیورسٹی توکا ما لوٹا کہ اے پیمی ایگزیبیشن زیادہ چہ زیادہ بی بی کہ ادا چہ گونڈو جو استا سکا باز انکریج با اور گونڈو سکا باز موٹیویٹ بھی بنتی ای چیزا۔ ای آرٹ ما بنائیتا یک ویک توکا ما وتی آرٹ کمپلیٹ کتا اور ای آرٹ توکا ما سک باز محنت کتا۔ ایشی جیسے کہ شما گندگا ہے کہ ما مورگ یوز کتا، بازی چیزی یوز کتا تی آرٹ بنانے کے واسطہ۔ یک ویک توکا ما وتی آرٹ کمپلیٹ کتا۔ ای میں آرٹ جو استے یک بلیک وومن یا بنائیتا امریکہ ءِ، نام تی کارا واکر اور ایشی وتی آرٹ توکا ای چیز بیان کنگا ہے کہ گوشگا ہے کہ مین بلیک مردم جو استا، سیاہ مردم استا، ای کسا چہ کمتر نیا۔ ای وتی پینٹنگانی توکا سیاہ مردمانا زیادہ مطلب گوشگا ہے کہ جیسے کہ ما بچاراں سیاہ مردمانا کس ہچ ویلیو نہ دنتے، ایز اے غلام کنسیڈر کنگ بنتے۔ نو ای وتی درسی پینٹنگ شے جاگہ ما بچار شے درسی پینٹنگ بلیک اینڈ وائٹ آں، بلیک اینڈ وائٹ ذریعہ کتا کہ ایشی توکا مین مردمانا کہ جو گوشگ ای پیغام دیگ لوٹگا ہے کہ سیاہ مردم کسا چہ کمتر نہیں، ایز اے غلام کنسیڈر کنگ مبنتے، درسی مردم ایکول آں۔ بینک آیانی مدد کت کن کہ بینک آناں لون دا اور زراں زورا وتی کار بندا، کار بندا، ہمے زراں ای کمائنا پدا بینک آرے زراں شما واپس کناں اور بینک یک بلائیں سہولت میں معاشرہ واسطہ۔ بینک اولی سہولت ہمیشی کہ مارا لون دا اور ما لون زورا کاشتکاری کنا یا کہ کسان چیزی یا کہ زویشن کاشتکاری کنا اور بینک دے یک سہولت ہمیشی یک مردمی ادائی یک ڈنی ملک آئی، اب بینک تھرو ڈائریکٹ پیسہ دیم دات کن اور ادا ڈائریکٹ کشت بھی کن۔ میں ادا جو ہستے رول آف اسکول ہے نا سوسائٹی، یک سوسائٹی توکا رول چی ہیں اسکول ہے، مطلب ما انچو گندے کہ ہستے بلے بلے سائنٹسٹ ہم برائے ریمارکس داتگاں کہ گوشتگا کہ جان ڈیونا گوشتگا کہ society is the manager of, sorry, school is the manager of society. تو یک سوسائٹی ہستے منیج بھی اسکول تھرو چے، مطلب اسکول کی جو ہستے آ اسکول آیا گائیڈ لائن کا گائیڈ دنتے ہما جو کہ یوتھ ہستے، ہما نوجوان نسل ہستے، وہ بیٹرمنٹ دی سوسائٹی، آ سوسائٹی بہتری واسطہ۔ مطلب social efficiency is must be in an individual. یک انڈیویجول توکا سوشل ایفیشنسی مسٹ ہیں اور آئی آروک چی یک ایجوکیشنل ادارے، انسٹیٹیوشن ہے۔ تو ما چو گندگائیں کہ ڈاکٹرز ہستیں، میڈیکل اسٹور چلگا ہنتے، ایشاں چی چلانگا ہیں، یک ڈاکٹر چلانگا ہے، سو آئی کجا چی گین کتا ایجوکیشن اور اے آرٹ تے یک ایجوکیشنل ادارے چے۔ تو ایشانی مطلب سوسائٹی اور چی یک بلاہیں انٹریکشن ہستیں، بہت are interconnected and interdependent each other. Point لک منت کہ مدام میں یو اے ٹی پروگرام بنتی اور میں گوما ہمراہداری کننتی اور میں گوما کہانتی ہوتی ٹیلی کاسٹ کننتی۔ چونکہ میں پروجیکٹ مرچی یو اے ٹی بنتا اسپتال سر بیسڈ ہے کہ مرچی بانداتا سوسائٹی توکا اسپتال رول چی ہے اور اسپتال کجام کجام کسے آسراتی بوگ لازمی ہے۔ ایشی علاوہ کہ ما اوورآل کسے ایگزیبیشن مرچی گپا بجنا، یو اے ٹی مدام کوشش کنتی، آخری کوشش کنتی کہ آ انچیں ایگزیبیشن یا پھر انچیں کسے پروگرام اڈ بکنتی کہ اودا نودربرانا یا کہ اسٹوڈنٹانا موقع برسی بیاہاں اودا کسے وتی علما اور وتی فنا ظاہر بکنتی۔ بازیں رند ساری ہم پروگرام سے اڈ کتا اور رندی پدا ایگزیبیشن کے ہستے ما کتا تاکہ مردم بیاہاں بزاناں کہ یونیورسٹی ہستی۔ ما ایشی لک منتاں گوں وتی ڈائریکٹر گوما کہ آئیا یک بری پدا چی پروگرام اڈ کتا کہ مارا موقع رستی۔ اوورآل منتواراں درسیں مردمانی کہ ادا پیداکاں و کسے انٹرٹین ہم شر وڑے بوگاں۔ آرٹ ایگزیبیشن مستریں مول و مدار ہمیشیں کہ مئے سوسائٹی توکا ہرچ خرابی بوگنا اور خرابیں چیزاں ایشاں ما ہائی لائٹ بکناں اور شریں چیزاں ایشاں بھی ما ہائی لائٹ بکناں۔ اور باقی یونیورسٹی آف انجینئرنگ اینڈ ٹیکنالوجی سکیں شوقی یونی، ادا ٹیچر سکیں ویل ایکسپیرینسڈ ٹیچرز آں اور سکی وشیں ہم ماحول ادا مرچی۔ ما ادا ایگزیبیشن بوگا مئے یونیورسٹی ءَ، ادا ایگزیبیشن مول مراد ہمیش کہ ما جو استے ہرچ اسٹوڈنٹس ہستیں آ وتی انٹیلیجنس ہم پیش بداراں۔ انٹیلیجنس ہم چونے پیش داراں، ما ادا ایگزیبیشن توکا ما ادا ماڈل ءِ حسابا پیش داراں۔ انچو کہ مئے ماڈل ہے، مئے ماڈل جو استے پولیس اسٹیشن سوسائٹی بارہ ہے کہ آئی مطلب جو استے انٹر کنیکٹ، چونے کنیکٹ یکی دومی گوما۔ مئے سوسائٹی ہرچی مطلب پرابلمس بیتی، کنٹینشن ہرچی پرابلمس بیتی، انچو کہ فائٹنگ بیتی، مرڈرز ان چیزاں درسیں ما مطلب پولیس اسٹیشن اسٹیشن ءِ گوما لنک ایں۔ سوسائٹی ءِ مردم درست رونت پولیس اسٹیشن ءَ وتی مسئلہ حل کنگ ءِ واسطہ، آ وت انویسٹیگیشن کنت، آ وت پرابلم سالو کنت۔ سر، منی نام سدیر احمد ہے اور مطلب من بی ایس فرسٹ ءَ وانگا ہوں نا، اور مطلب ما یک پروجیکٹ بنائینتا، پروجیکٹ نام سوشل ویلفیئر نا۔ سوشل ویلفیئر جند چی ہے؟ اگر ما سوشل ویلفیئر جندا بچاراں، سوشل ویلفیئر یک آرگنائزیشن ہے، آ بنیتا مطلب عام مردم واسطہ بنیتا کہ آ مطلب وترا وت سپورٹ کت نہ کن، مطلب in the base of their مطلب آ مطلب وترا سپورٹ کت نہ کن، غریب ہیں جیسے کہ معذور ہیں، اور مطلب یہ آرگنائزیشن مین ٹارگٹ ہمیش ہے اور ہمائی مدد بکن وترا وت سپورٹ کت نہ کن، سپورٹ کوئی مردم کت نہ کن، آ مردم کہ مطلب پاد پین دست پینی اور مطلب آ زر گون نی، مطلب سک غریبی مردم آں اور اشانی مین ٹارگٹ ہمیش ایں۔ اور اشی توکا اشاں چی کت کن، اشاں مطلب وانینی بھی اور اشاں مطلب زر بھی داں اور اشاں ہیلتھ حساب بھی سپورٹ کت کن۔ مطلب آ مردم کہ سک مطلب معذوری اور مطلب سپورٹ کت نہ کن، مطلب ہیلتھ حساب چی اور مطلب علاج کت نہ کن، یہ مطلب ہمیشہ علاج کن اور اشاں وانینی بھی اور اشاں مطلب زر بھی داں۔ اشاں یہ مطلب یک آرگنائزیشن، اشاں گورنمنٹ یہ آرگنائزیشن سپورٹ کن اور اشی مین ٹارگٹ ہمیش کہ مردم سپورٹ بکن۔ مختلف اسکول، کالج کے طلبہ و طالبات کے علاوہ عوام نے بڑی تعداد میں شرکت کی۔ آرٹ ایگزیبیشن میں آرٹس کے طلبہ و طالبات کو داد دی اور ایگزیبیشن کے شرکا نے موقع فراہم کرنے پر ڈائریکٹر شعیب شیران اور ٹیچرز کا شکریہ ادا کیا۔